محبت نبھاوݨ وݙا اوکھا کم اے۔ بھائی جان، ایݙوں نا ایکو ٻہوں زیادہ سݨیندی پئی اے، چیک کر گھنائے۔ بعض اوقات آواز ویک ہو ویندے، ایکو زیادہ۔ اور جتھاں کہیں کوں کہیں دا نہ احساس ہووے، جتھاں کہیں کوں کہیں دا نہ احساس ہووے، اتھاں ݙکھ سݨاوݨ وݙا اوکھا کم اے۔ کیا بات ہے۔ اور اتھے عیش و عشرت ہے دستور جڳ دا، اتھے عیش و عشرت ہے دستور جڳ دا، سڄݨ سادہ راہوݨ وݙا اوکھا کم اے۔ اور جیکر گھیو تے چینی خریدݨ دی اوکھ اے، جیکر گھیو تے چینی خریدݨ دی اوکھ اے، شنا نان کھاوݨ وݙا اوکھا کم اے۔ اور جتھاں کہیں کوں کہیں دا نہ احساس ہووے، جتھاں کہیں کوں کہیں دا نہ احساس ہووے، ایجھے شہر راہوݨ وݙا اوکھا کم اے۔ اور جیڑھا رات ساری جے واٹس ایپ چلاوے، جیڑھا رات ساری جے واٹس ایپ چلاوے، دھمی ول جڳاوݨ وݙا اوکھا کم اے۔ کیا بات ہے۔ حالات حاضرہ، کیا بات۔ اور کیا بات ہے سئیں۔ جیڑھا رات ساری جے واٹس ایپ چلاوے، جیڑھا رات ساری جے واٹس ایپ چلاوے، دھمی ول جڳاوݨ وݙا اوکھا کم اے۔ اور لکھݨ پڑھݨ طالب دے ہتھ وس نہیں رہیا۔ موجودہ زمانہ ہے، اڄ کل لکھݨ پڑھݨ دا بڑا مسئلہ ہے، خاص طور تے لکھائی دا۔ میں پروفیشنلی پینٹر بھی ہاں تے بس میں استاد بھی ہاں سکول دا۔ تے اس حوالے نال ہے کہ لکھݨ پڑھݨ طالب دے ہتھ وس نہیں رہیا، فاروق ہݨ پڑھاوݨ وݙا اوکھا کم ہے۔ اور ہک غزل میں پڑھساں، اونویں تاں میں ڈھڳ کول آندیاں ہن، لیکن پڑھساں میں جناب غزل ہک، مہمان ہوݨ دی حیثیت نال تھوڑا جیہا برداشت کریسو۔ سئیں، دستے سارے پڑھݨے۔ اردو غزل پڑھساں کہ چھوڑ کون سکتا ہے جم گھٹے پیاروں کو، چھوڑ کون سکتا ہے جم گھٹے پیاروں کے، پھر بھی ٹوٹ جاتے ہیں سلسلے۔